اے درگت ءَ مارا جوائن کتا رپورٹر ماجد صمد ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی ماجد صمد۔ جی، تربت ءِ دمگ ڈی بلوچ ءَ ادا زیکین ایں کہ اے مزن دگ بند ایں، تمپ ءُ مند ءِ مھلوکانی نیمگ ءَ چہ ادا زہرشانی درشان کنگ بوگ ءَ ایں۔ تمپ ءُ مند ءِ اودا مردمانی ایشانی گوشگ ایں کہ 10 روچ ایں کہ اودا واپڈا لین دیگ ءَ نہ ایں، لین بند ایں۔ ءُ انو بندات ءَ 6 روچ ءَ چہ تک مکمل لین بند کنگ بوتگ ءُ پدا انو ایوک ءَ 3 گھنٹہ 3 کلاک لین دیگ بوگ ءَ ایں۔ اے ردا مردماں اے 10 روچ ایں کہ لین ءِ کہ جیڑہ کہ استیں، اے درگت ءَ تمپ ءُ مند ءِ مھلوکانی مزنیں کچے کہ زی تربت ءَ اتکگاں، ادا مزن دگ بند کتگ، M8 شاہراہ، کراچی ٹو تربت ءِ کہ مزن دگ ایں، اے بند ایں۔ تو اے ردا مردمانی مزنیں کچے ادا موجود ایں، ایشانی توکا تمپ مند ءَ چہ ہوار ادا تربت ءِ مزنیں مھلوکے بھی ہمودا موجود ایں۔ اے کہ دھرنا نندانک کہ جنگ بوتا، اے لس مھلوک ءِ نیمگ ءَ جنگ بوتا، مند ءُ تمپ ءِ۔ او بلے اے آل پارٹیز کیچ ءُ حق دو تحریک ءِ نیمگ ءَ چہ اے دگہ چہ کہ سیاسی کہ گل کہ استاں، ایشانی نیمگ ءَ اے پلہ مرزی کنگ ءَ، ایشانی رھشون ہم مزنیں کچے اود ءَ موجود اَنت، ایشاں گشتانک ہم داتا۔ تو اے دھرنا ءِ کہ سروک اَنت، یونین کونسل ءِ چیئرمین حاجی محمد نور ءُ حاجی محمد حنیف ءُ اے دگہ کہ استاں، ایشاں گشتانک داتا، ایشانی گپ ہمیش اَنت کہ آ گوشگاں کہ مند یک سیمسری دمگے، مند تمپ کہ اودا بازیں جیڑہ استاں ءُ اودا دگہ ذرائع معاش مھلوکانی نیستیں ءُ تو مردم ایشی کہ بارڈر ءِ ذریعہ چہ کاربار کنگا، وتی زندہ گوازینگا۔ انو کہ لین کہ بند کنگ بوتا، مردمانی جیڑہ جنجالی گیش بوتگاں۔ اودا مردم پہ ساپیں آپ ءِ واستہ تلوسگاں، سردیں آپ اودا نیستیں۔ انو پدا کیچ ءَ پدا دوبارہ کہ گرمی کہ بندات بوتا، تو مھلوک باز جیڑھانی آماچاں، خاص کر لوگاں توکا زالبول باز جیڑھانی آماچاں، گوں کسانیں چکاں، کماشاں باز جیڑھانی آماچاں۔ اے گوشگاں کہ کیسکو ءِ نیمگا چہ مارا ہمے گوشگ بوتگ کہ شما بل دیگا نہ، بلے ایشی کہ بل مھلوک دیگا ایں، واپڈا ءِ کارندہ بلاں لوگ پہ لوگ سر کت نہ کنگ۔ او ایشانی یکے ہمے جیڑہ کہ دومی نیمگا جی۔ ماجد صمد، اے مزن دگ بند کنگ بیتا، چہ اے انتظامیہ یا حکام ءِ نیمگا چہ انچیں کوئی پیش رفت نہ بوتا کہ ایشاں گوں ہبر حال بکاں اور ایشانی جیڑہانی گیش ءُ گیواری ءِ واستہ کوئی پیش رفت بوتا انگت؟ جی بانک، تنی وھدی پیش رفت نہ بوتا اور اے دھرنا چہ پیسر ہم کمشنر مکران ءُ ڈپٹی کمشنر ءِ گوما ایشانی گپ ءُ رپ بوتگاں، کیسکو حکامانی گوما گپ ءُ تران بوتگاں، بلے اے معاملہ گیشینگ نہ بوتگ، پمیشکا اے مردم مجبور بوتگاں، ادا ڈی بلوچ ءَ مزن دگ ایشاں M8 روڈ بند کتگ۔ ءُ پدا ایشی چہ پد دوشی ڈپٹی کمشنر کہ اتکگ ءَ آئی ءَ ایشانی گوما مذاکرات کتگ کہ شما ادا چہ پاد بیائے کہ پرچہ کہ آ گوشگا کہ ڈپٹی کمشنر گوشگا آئی ءَ ڈپٹی کمشنر ءَ کیسکو ءِ حاکم آورتگ اتاں، XEN ءُ SE Makran آورتگ ءَ، ایشاں مردمانی گوما گپ جت۔ ایشانی گپانی گوشگ ءَ ڈپٹی کمشنر ہم ہمے گپ ءَ گوشگا، SE QESCO ہمے گپ ءَ گوشگا، چونکہ اے معاملہ مئے دست ءَ چہ ڈن ایں، پرچا کہ پوریں ملک ءِ توکا ہرچ دمگ ءَ ہرچ فیڈراں کہ ریکوری نیست ایں، بل جمع نہ بوگا ایں، یا کہ کنڈا لگتا، غیر قانونی کنکشن لگتا، اود سخت کاروائی احکامات دیگ بوتا، ما ادا فیصلہ کت نہ کنگا ایں۔ اے مردمانی مطالبہ ہمیشی کہ مارا 24 گھنٹہ بجلی دیگ بہ بیتیں، اگر 24 گھنٹہ اگر سرکار دات نہ کنتی تو کم از کم 18 کلاک لین دیگ بہ بیتیں۔ بلے کیسکو حاکم ہمے گپا گوشگاں کہ انو کہ ما 3 کلاک دیگا ایں، ما ایشاں وتی نیمگ چہ گیش کت کنیں، 6 گھنٹہ تک ما آورتی کنیں۔ بلے مردم گوشگاں کہ نہ، مارا 18 گھنٹہ لین دیگ بہ بیتیں۔ پمیشکا اے مذاکرات چہ سوبمند نہ بوت، پرچہ کہ گوشگا، SE QESCO گوشگا کہ اے معاملہ سیکرٹری واٹر اینڈ پاور ہمائی ءِ دستا ایں۔ او اے ردا ڈپٹی کمشنر ہمے گپا را گوشتگ کہ 14 تاریخ ءَ گورنر آف بورڈ ہمے کیسکو حکام واپڈا ءِ بوگا اجلاس، اودا ما لیٹر لکھتا، اے معاملہ کیسکو، تحصیل تمپ مند ءِ کہ لین ءِ کہ جیڑہ استیں، اے معاملہ اودا ڈسکس بیتیں و گمان ہمیش کہ ایشاں ریلیف برسیتیں۔ بلے مردماں نہ منت، آہاں گوشت کہ اگاں 14 تاریخ ءَ تک کہ اے مئے لین ءِ مسئلہ حل نہ بو، ادا تربت ءَ کہ ڈی بلوچ ءِ کہ دھرنا ءَ، ما اے دھرنا تربت ءِ کیسکو گریڈ ءَ ما شفٹ کنیں، اگاں اودا مردم کہ اگاں مشتعل بوتاں، اگاں نقصان چیزے کیسکو ءِ کارگساناں داتے، آئی ءِ ذمہ دار کیسکو حاکماں۔ جی۔ جی ماجد صمد، باز باز منتواراں تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔